زلگلی چمگڑائی سوئی تو پشی تو نوم نے خط شہر و لکار فدا محمد فداس نو سال 2019 تو فگنی دوچ کلامت سیخ مطر پیشتا انو کلامت تاون تیگن رانو میں یعنی ہن اے ایس آئی نبی والی چمگڑ بابو عبید اللہ چلاس سمی اللہ چمگڑ زندگی بھائی انو کلامت خصوصی تاون تیگن امتیاز اہم پڑی بندو ریکارڈنگ و پیشکش کرافون وائس میوزک سٹوڈیو جمع خانو بزار پڑی
अनुकला में रिकॉर्डिंग और पेशकश तेजिन कार्यक्रम वॉइस स्टेडियो जमत खाना बाजार गिलगित से। शुक्रिया।